الله الرحمن الرحيم. ایسے پکڑے رہو یار. الحمد لله الذي جلت نعمه عن الإحصاء بالإعجاب وأرشد عباده إلى سبيل الهدى والرشاد ومن علينا بالاعتناء بسنة حبيبه وخليله صلوات الله عليه وسلامه وعلى من لطف به من العباد وقص هذه الأمة بعلم الإسلام الذي لم يشرحها أحد من الأمم على تفرد العصور والآباد ونصب لحفظ السنة المكرمة المطهرة خواص من الحفاظ والنقاد وبعث في أمته من الفضلاء والكملاء والزهداء وجعلهم ذابين عنها في جميع الأزمان والبلاد باذلين وسعهم في تبيين الصحة من طرقها والفساد خوفا من الانتقاص فيها والازدياد نبينا محمدا المصطفى والرسول الأمين المجتبى صلى الله عليه وعلى آله وصحبه وعباده وحماة دينه ورواة حديثه ومن تبعهم بإحسان إلى يوم التناد. أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وخير الأمور عوازمها وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبالسند المتصل منا إلى شيخ مشائخنا الأجل والمجد الأبجل وأستاذ أم مدارسنا المكرم الفخر المفخم ومدير جامعتنا المجتهد بين الآفاق والأقطار وليد عصره وحيد دهره نذير يومه مولانا وأولانا أبوالقاسم بن حنيف بن نزام الدين النعماني الفدارسي وقاه الله عما زاغوا وتاب الله ثراه وأدام علينا ظله وجعل الجنة مثواه. يقول حدثنا وأجازنا الشيخ الأجل العلام الفهام إبراهيم واليابي رحمه الله تعالى أنه قال حدثنا وأجازنا الشيخ محمود الدهر فريد العصر شيخ الهند محمود حسن الدوبندي رحمه الله تعالى أنه قال حدثنا وأجازنا الشيخ قاسم العلوم والخيرات حجة الله في الأرض مولانا قاسم النانوتي رحمه الله تعالى أنه قال حدثنا وأجازنا الشيخ الشاعر الغني المجددي قال حدثنا وأجازنا الشيخ الشاعر إسحاق الذهبي أنه قال حدثنا وأجازنا الشيخ الإمام الحافظ الشاعر عبد العزيز المحدث الذهبي قال حدثنا وأجازنا الشيخ الإمام الحافظ عالم النحرير الصالح الكامل المحقق المدقق علامة الزمان وشمس أهل العرفان مسند الهندي الشاه ولي الله محدث الذهبي رحمه الله تعالى أنه قال حدثنا وأجازنا الشيخ أبو الطاهر الكردي قال حدثنا وأجازنا الشيخ إبراهيم الكردي قال حدثنا وأجازنا الشيخ سلطان المزاحي قال حدثنا وأجازنا الشيخ شهاب الدين أحمد بن خليل السبكي قال حدثنا وأجازنا الشيخ نجم الدين محمد الغيثي قال حدثنا وأجازنا الشيخ زين الدين زكريا بن محمد الأنصاري قال حدثنا وأجازنا الشيخ عز الدين عبد الرحيم بن محمد بن الفرات القابلي قال حدثنا وأجازنا الشيخ عمر بن أبي الحسن المرابي قال حدثنا وأجازنا الشيخ فخر الدين بن البخاري قال حدثنا وأجازنا الشيخ عمر بن طرزة البغدادي قال حدثنا وأجازنا الشيخ أبو الفتح عبد الملك بن أبي سهل الكردي قال حدثنا وأجازنا الشيخ القاضي أبو عامر محمود بن القاسم بن محمد الأزدي قال حدثنا وأجازنا الشيخ أبو محمد عبد الجبار محمد بن أبي الجراح المزاحي قال حدثنا وأجازنا الشيخ أبو العباس محمد بن أحمد بن محمود المحبوبي قال حدثنا وأجازنا الشيخ الأجل والأبجل إمام المحدثين والفقهاء العلام الفهام الحافظ الحجة أبو عيسى محمد بن عيسى بن سورة بن موسى بن الضحاك السلمي البوذي الترمذي رحمه الله تعالى رحمة واسعة. اللهم انفعنا بعلومهم وعلومكم أجمعين آمين يا رب العالمين. أنه قال باب حدثنا محمد بن حميد قال حدثنا زيد بن حبان وأبو حميدة عن عبد الله بن مسلم عن عبد الله بن بريدة عن أبيه رضي الله تعالى عنه وعنهم أنه قال
جاء رجل من النبي صلى الله عليه وسلم وعليه خاتم من حديد فقال ما لي أرى عليك حلية أهل النار ثم جاءكم وعليه خاتم من صفر فقال ما لي يجد منك ريح الأسنان ثم أتاه وعليه خاتم من ذهب فقال ما لي أرى عليك حلية أهل الجنة قال من أي شيء نتخذه قال من ورق ولا تطله مثقالا. هذا حديث غريب. وعبد الله بن مسلم نقل على فاطمة وهو مروي باب وبه قال حدثنا ابن أبي عمر قال حدثنا سفيان عن عاصم بن كليب عن ابن أبي موسى قال سمعت عليا رضي الله تعالى عنهم يقول نهاني رسول الله صلى الله عليه وسلم عن القسم والميسرة الحمراء وأن ألبس قالني في هذه وفي هذه وأشار إلى السبابة والوسطى. هذا حديث حسن صحيح. وابن أبي موسى وأبو بردة بن أبي موسى واسمه عامر. باب وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا معاذ بن هشام قال حدثني أبي عن قتادة عن أنس رضي الله تعالى عنه وعنهم أنه قال كان أحب الثياب إلى رسول الله صلى الله عليه وسلم يلبسها الحجرة. هذا حديث حسن صحيح غريب. ما شاء الله. بسم اللہ الرحمن الرحیم. آخر کے 3 باب کی عبارت آپ کے سامنے آئی. پہلا باب ہے جس میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک شخص کو لوہے کی انگوٹھی پہنے ہوئے دیکھا، اس پہ نکیر فرمائی. پھر پیتل کی انگوٹھی پہنے ہوئے دیکھا، اس پر نکیر فرمائی. پھر سونے کی انگوٹھی پہنے ہوئے دیکھا، اس پر نکیر فرمائی. اور اس کے استفسار پر آپ نے فرمایا کہ چاندی کی انگوٹھی پہن سکتے ہو. یہ روایت پیچھے بھی گزر چکی ہے کہ مرد کے لیے صرف چاندی کی انگوٹھی ہے اور اس کا وزن 1 مثقال ہے. دوسری روایت میں جو پہلا جز ہے بستی اور طرف الحمراء کی ممانعات سے پہلے آ چکی ہے. یہاں جو مقصود ہے وہ کیا ہے؟ انگوٹھی کس انگلی کے اندر پہنی جائے. فرماتے ہیں وَأَنْ أَلْبَسَ خَاتَمِي فِي هَذِهِ وَهَذِهِ. مجھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس انگلی اور اس انگلی میں انگوٹھی پہننے سے منع کیا. اس سے پہلے سند میں جو ابی موسیٰ آیا ہے اس میں ابن چھوٹ گیا ہے. یہ روایت ابو بردہ ابن ابی موسیٰ کی ہے، اس لیے یہاں لفظ ابن بڑھا لیجیے. عن ابن ابی موسیٰ قال سمعت علیہ. ابو بردہ حضرت علی رضی اللہ عنہ کا نقل کرتے ہیں اور فرماتے ہیں کہ مجھ کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تسبیح یعنی ریشمی کپڑا اور طرح الحمراء تکیہ سے منع فرمایا اور اس بات سے منع فرمایا کہ میں کس اور کس انگوٹھی میں انگوٹھی پہنوں. حاجی کا مشاہدہ ہے کیا؟ اشارہ الی السبابۃ والوسطیٰ، جو کلمہ کی انگلی ہے اور بیچ کی انگلی، ان دو کی طرف اشارہ کر کے فرمایا کہ اس میں اور اس میں انگوٹھی مت پہننا. تو اب اجازت پڑی کہ خنصر کی اور بنصر کی، لیکن علامہ نووی رحمۃ اللہ علیہ نے کہا ہے کہ مرد کے لیے صرف خنصر کی انگلی انگوٹھی پہننے کے لیے متعین ہے اور وہ بھی بائیں ہاتھ کے اندر، اس لیے کہ اس میں استعمال بائیں ہاتھ کا کم ہوتا ہے دائیں ہاتھ کے مقابلے میں. آخری باب ہے حضرت رضی اللہ تعالیٰ عنہ کی روایت میں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے زیادہ محبوب کپڑا تھا جس کو آپ پہنتے تھے وہ حبرہ تھا. حبرہ یمن کا کپڑا ہوتا ہے اور کل بتلا دیا گیا تھا کہ 3 نوعیتیں ہیں پسندیدگی کی. ایک ہے رنگ، ایک ہے کپڑے کا مادہ کون سے یعنی اس کی نوعیت، اور ایک ہے اس کی کٹنگ. تو کٹنگ کے اعتبار سے آپ کو کرتا سب سے زیادہ پسند ہوتا. رنگ میں سفید سب سے زیادہ پسند ہوتا کیونکہ اس کے اندر اگر کچھ لگ جائے گندگی یا میل ہو جائے تو فوراً کو نمایاں طور سے ظاہر ہو جائے گی، اور زیادہ گہرے رنگ کا کپڑا ہو تو ظاہر نہیں ہوگی. آپ سفید کو زیادہ پسند فرماتے ہیں. اور اس کا کون سا کپڑا ہو اس میں یمن کا جو حبرہ ہوتا تھا سوتی کپڑا ہو تو پسند فرماتے ہیں. آدھا حدیث حسن صحیح غریب. الحمدللہ آپ کی جلد اول کا نصف آخر کتاب النکاح سے یہاں تک
اللہ کی توفیق اور اس کی مدد سے آج پورا ہو گیا ہے۔ اللہ تعالیٰ ہمیں اس کی خدمت کرنے کی توفیق عطا فرمائے۔ آمین۔ روایات ہمارے سامنے آئی ہیں، سب کو اپنی زندگی کا جز بھی بنائے اور اس امانت کو آگے تک پہنچانے کی اللہ تعالیٰ ہمیں توفیق عطا فرمائے۔ آمین۔